یس پیغمبر سندس گھرس منز اوس نا یوان تمس اوس سکون یوان تمس اوس قرار یوان تمس اوس اطمینان یوان گر مسلمو پیغمبرس پوچ خبر میما تیا اس و یاد زری تری رت بوٹ ون می یت سچم ٹچ کرن ی موضوع اوی کر ریپیٹ ی قات گر مسلمو محمد عربی سن گھر صلی اللہ علیہ وسلم صحیح مسلم حدیث چھو ام پتن پر فرمو پیغمبرن امس غلامس دبنس انصاف جو وچھ دو تتیو سی تتما سون دیو ٹپسی جوس لیمن سکاش کیا تھا مت یم چیز مز ساو جی وچ دود ام پتن اون گبروخ کن امس گار مسلمس ام تج تی چے یہ دد ور سارے مگر مہمان نوازی کرن انداز وچھو رسول اکرمس اخلاق وچھو امس پچس یہ چھ گار مسلم امس پچس ونوی نے پیغمبرن بی چکھ اکت کور انداز پیغمبرن یم سنس بچ من امس چھ واریا بچ غلام اس دپن ان بیاخ تھاو چایت بیاخ ور او جاو چھاو چت غلام خادم بروکن وات امس وتھوک بروکن ام چے یہ ساری ور پیغمبر چھ وچھان ام چے یہ ساری فرمو گو خادم اس دپنس ان بیاخ تھاو چایت تیم تھاو تریم ور وات بروکن ام تو ام چے یتی ہتا ستن تھاو جن پہ وچھن دود خادم اس ستن تھاو جن ہن سات واری چے ام گور مسلم پچ اخلاق وچھ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ام پت دپن تی وچھ بے وچھ اخلاق کیا اس پیغمبر سن چکر میں تم گور مسلمن تبن بروز راتس یتی یس چادر پیغمبر پانس اس بچھمن یہ چادر بچھمن امس پچس یہ چھ مسلمان یہ چھ غیر مسلم یہ چھ غیر مسلم یہ چادر ترون امس پچس ان از امس پین اندر خوب ستن چھاو جن ہن دود چھن چمچ نبی رحمت صلی اللہ علیہ وسلم وت نماز پڑھنے ام پتاو مسجد مس تور تی پر نماز مگر ضمیر چھ دیون گواہی اشنا فالحمها فجورها وتقواها سم مسلمان اسن یا غیر مسلم اسن امی چھ یک دم اخ آواز یون صحیح کیا چھ تو غلط کیا چھ اگر یہ حقس پت دبائی امی سای حیوانیت غالب امی سون ضمیرن امی چھ دنوائی وات بوٹ کن دون ہے امی چھس بہ دوس کرن مخالفت یس نبی است اندس دینس وچ ان کس مہمان نوازی کر می راتس بے سو نسیت پٹ آرام سان بے بے خوف امس نہ کان خوف ایم بے چھس مسلمانن مس بے چھس نبی سندس گارس مس کان چھک سیپ محفوظ صبح کرن آلو دپن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں ونتو اک چیز تو ہمتے میں تو کس دینا چھو یہ ونان مس کیا جی نستس سے کس مہمان نوازی کرت میں راتس چھ للنو تھس براتس بشس آسان چون مخالفت کر میں ونتو وہ یہ دین بپرہ یہ دین بپرہ یہ کلمہ یس چھ کلمہ ہے چھک درام دعوت دین قومس کال چھ یوان غور مسلم پیغمبر سندس گارس مز غور مسلم بنیت مگر ان صبح چھ نہران بریک فاسٹ کریت یہ کیا اوس مسلمان ان پر ایتی کلمہ یہ دراو دبو من چھس بہ مسلمان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخلاق کو کر متاثر حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ انہا چھ گنزرمن یم سپن و تقریز ضعیفہ و تعین علی نوائب الحق چا شکتی من لوکن مدد کرانی من سج حق تلفی آسی گمت یا رسول اللہ امیق تعلقات سج چھو اخلاق یا تسے یہ اخلاقی درس دوت امی آئی یلی ربن آیت سوز پیغمبرس دبنس اگر چھے یہ مخالفت چی کران یم چی چھے لکھ کران یم چی چھے بد الفاظ بر الفاظ ونان یم چی چھے بر القاب ونان مگر بشے ونا یور یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما انت بنعمت ربک بمجنون چھوکن یہ شے بڑے بچے دیمان گارنٹی و ان لک لاجرا غیر ممنون چگی مے با اجر عظیم یہ ہندس بر بل ونس السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیه
ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما ورب زدنا علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. ألا فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. قال الله تعالى في الكلام المجيد والفرقان الحميد: أستعيذ بالله من الشيطان الرجيم. نون والقلم وما يسطرون. ما أنت بنعمة ربك بمجنون. وإن لك لأجرا غير ممنون. وإنك لألا خلق عظيم. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا. اللهم اغفر لكافة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات برحمتك يا أرحم الراحمين. اللهم اشف مرضانا ومرض المسلمين. اللهم اشف مرضانا ومرض الحاضرين. اللهم اشف مرضانا ومرض السائلين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آمنا فاغفر لنا ذنوبنا وأنت أرحم الراحمين.
اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء. اللهم إنا نعوذ بك من فتنة الدنيا والآخرة. اللهم إنا نعوذ بك من شر فتنة المحيا والممات. اللهم إنا نعوذ بك من كل شر في الدنيا والآخرة. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. الله تعالى سكن تعريف لا تعداد بشمار بیسن درود السلام حضرت نبی رحمت صلی اللہ علیہ وسلم یس عظیم پیغمبر سانی زندگی خاطر نمونے عمل اسوہ حسنہ دنیاوی طور تے اخروی طور تے انفرادی لیول پر تے اجتماعی لیول پر تے بہترین رہبر و تحاوق رہنما قائد حضرت نبی برحق صلی اللہ علیہ وسلم تہن سیرت سٹیڈی کریت چھ انسان یہ سمجھان کہ میانہ خاطر گو کامیابی ہوں دروازہ اللہ مگر بشرط کہ اخلاص سکوس تہ مسئلہ آسہ سکوس تہ شعبہ آسہ تم کم تہ حالات آسن ہر حالس منز ہر کن چیزس اندر ہر کن کامہ اندر تہ ہر کن شعبس اندر چھ اسہ رہبری کرمت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اگر کنسی مسلمان اس باسی کنساتن نمن حالاتن من سن میں وطی بچنچ نمن حالاتن من یہ پریشینی نشن میں کان حلی یا اگر کان مسلمان ملک یہ سی دبی بگسا ایم پریشینی نش آزاد بد امنی نش گسم اللہ تعالی محفوظ رکھن ایم خاطر چھ تمس ضروری لازمی طور پیغمبر سند فرمان تم سند طریقہ کار اپناؤ تھی وچھو چونکہ بوسس پتم جمعہ عرض کران اگر اس کنسی عقیدس کرو اصلاح دپو یہ گوس عقید توحید مانن یہ گوس اخ معبود برحق مانن یہ گوس پیغمبرس مانن رہبر اور رسول صلی اللہ علیہ وسلم یہ کات مان راؤن خاطر چھ پانس نزدیک انن یہ اخ کات بیا گو سہ گوس امس نزدیک ہن پتہ بوزنی ہن کات لفظ آ گو ان پانس نزدیک کت پہ کتن پہ بیا گو بیا یہ بہ بوزا یہ کیا ون تہ پتہ تہ پتہ بہ سہل انداز من سمجھا خطر یہ کت کی ون سات تھی کن سات گھان کن پارکہ مز یت زن پوشو ستھ سجم باغ دپان یہ سا باغ یہ بڑ خوبصورت یہ ہسا وچھن لائق گو تم باغ خوبصورتی چھ ژے کشش کران ژے چھ یہ پانس کن نوان یہ صحیح تھی دپان ہے بہ وچھا فلانی ایریا دپان سہ بڑ بیوٹیفل خوبصورت تم ایریچ یا تم علاقہ سہ خوبصورتی تو بیوٹی چھ ژے پانس کن کھچ کران ام پتہ چھ ژ پانے گھن یور دپان بہ وچھا یہ وادی بہ وچھا یہ علاقہ دپان یہ خوبصورت یہ اردوس من واٹس ایپس پہ اخ اکس سوزان میسیج اخلاق بہترین اخلاق انسان کا زیور ہے چھا ونان
كنسي شيء زيار لاغان يغشي خوب صورة أمسيد شنا لاغان أمس يساجويون يبني أمسيد خوب صورة مگر إسلام شو پتا كمسي چوانا تو يغشي خوب صورة گو يوس چيز خوب صورة آسي يا يوس جاي خوب صورة آسي سوچه چه کھیج کران پانس کن مگر اگر غير دائما بغس امس كون يعني تغا سكس يسام جون كي پنن جوي كي غير غوس امس غوس خيج غسن ميا كون تايم خطر كي شئي چكارون پانا سجاوات چكوس لباس شلا گون چكوس مشوك شئ ماتون چكوس اتر چه مالين صحيح مسلم خولو كتاب البر فرمو محمد الرسول الله حضرت عائشہ کران بيان نبي رحمت و فرمو صلى الله عليه وسلم إن الرفق لا يكون في شيء إلا ظانه ولا ينجأ من شيء إلا شانه فرمو پیغمبرن بہترین اخلاق نرمی چھے خوبصورتی بیوٹی يل چھ خوبصورت آسك چھ وچنی ینئی پانئی چھ نزدیک ینئی پانئی يل چھ خوبصورت آسك مگر سا خوبصورتی کیا چھے بہترین اخلاق ولا ينجا من شيء الا شانه اگر بد اخلاق اس کا سچ بد صورتی اگر کہ سو یچ لاگان سو بچی نہ کُن ساتن پان ونی اسان تیم بچی گندان تیم چھ لاگان سو اخ بوت تتھ اسان دانتی زیج سو فوٹو اسان لوگ بوت تیمو سو اسان بیانک تصویر یچ لباس اخ لباس چھ سوتی یلس کان سو لباس لاگی تہز کات بوج بوجا کم بوٹ کُن گس کا اگر سو پوز کتھ تہ ونہ تم پتہ آسن تم تمس تت کتھ زانان مشکوک تمس نفرس تہ مشکوک تکیازِ ام کرنا پنن شکل ڈراؤنی پیش ام کر خوفناک پن پان پیش اگر من یہ پوز تہ ونی وچھن وول یس آسی بوزن وول یس آسی یہ وچھ توتہ تہ شک چھ نظرِ دپہ خبر یہ کس بلائی چھ يس اخلاقی طور خوبصورت آسی اگر یہ کتھ ونس منز ہور یور تہ کن سات گسس بوزن وول دپ امس ٹھیک ووںمت دراصل آسہ مے بوزمت غلط تکیازِ اہند بت چھ ونان اللہ اکبر اگر نہ اخلاقی طور خوبصورت آسہ توائی ون عبداللہ ابن سلام فلما بینت وجهه عرفت لیس بوجهه کذاب یتھی مے روی مبارکس نظر ترو نبی رحمتس صلی اللہ علیہ وسلم یتھی مے کلام بوز بووتس نزدیک پیغمبرس مدینہ منورس منز مے کور پنس پانس سید خیال پانو یہ گچھا سن نبی یہ گچھا سن پزیور لباس وچو اخلاقن ہند لباس کیا چھو پیغمبرن لوگمت وشتی من غیر مسلمن کیا ونن دبن یہ گسا سن پزیور ببوزو ہند کلام مگر کلام وزیو کم چور کت بوز یہ چھو عبداللہ ابن سلام یل تو سنن ابن ماجہ کھولیو تو لبیو پانے عبداللہ ابن سلام چھو نام سات مسلمان ایدہ پن پیغمبرن فرمو ابشو سلام گوڈنیش کت سلامتی فلیو اخی کس نشرو جو سلامت نمبر آخ وعطئم الطعام بے کھوئیوک اخی کس پانوانی غریب کھوئیوک مسکین کھوئیوک پانوانی اخی کس کھنچنوک مندبز بنائیو پانوان چاہے مہمان آسی بوئی آسی دوس آسی رشتہ دار آسی وعطئم الطعام یمن دون کتھن ان تعلقات سچو بہترین اخلاقن سے وچ کس درس چھ دیوان آت تات مجمس تا تمن لوکن یمن منز غیر مسلم تہ چھ بوزان یم گئے زکات امہ پتہ فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم وسل الارحام پنن والدینن کریو خدمت پنن بائن سید پکیو ٹھیک پنن ہمشیرن سید پکیو ٹھیک پنن رشتہ دارن سید کریو رت سلوک امیک تعلقات سید اخلاقن سید روپے کچ ان چھ چوران ترین آنن منز کیا فرمو پیغمبرن غیر مسلم تہ چھ ات مجمس منز بوزان پیغمبر عبداللہ ابن سلام چھ دپان بہ تہ بوزہ یہ کیا چھ ونان اما عبداللہ ابن سلامس چھ ونہ عقائد بوزنے نبی رحمت سن صلی اللہ علیہ وسلم نبی ان کیا فرمونس گوڈنیک درس ترین کتھن ہند تمن ترن ونی کتھن ہند تعلق چھ سانس اخلاقیاتس سۭتۍ مورل ایجوکیشن سۭتۍ ژورم کتھ فرمونس وصلوا باللیل والناس نیام بے جو رب سند حق کران ادا ہمن ترین ہن تعلقات سید بندن سید
اخلاقن سے اکھ کتھ یس لاشتش فرمو پیغمبرن سو فرمون تمیک تعلق چھ رب سندس حقس سے بیجو رات کت نماز پران تدخل الجنة بالسلام اللہ تعالی واتنائیو کن روک توک بغیر جنت اس کز کتھ کریک بیان چور اما یمن چورن پہ دیے جنت رب العالمین یمن چورن کتھن پہ دیے جنت رب العالمین مگر بشارت چھ دیون بشیر پیغمبر محمد الرسول اللہ یمن چورن کتھن من چھ ترے حص اخلاقیات سے تعلق تھوان متاثر گو غیر مسلم عبداللہ ابن سلام متاثر گو دبنی گسی آسن پوز دین یہ کمک تعلیم دیوان یہ پیغمبر اویل وحی وسن وحی ام ساتھ گارس مزوس رسول اکرم صلی اللہ گارس مز ایلی وحی وس پیغمبر اس گو خوف یہ خوچ امیز گئی گبرا ہٹ یاو دون دون گھر اتے ونن پنی گھر واجنی دبنس اے خدیجہ میاو ایت پوٹ کستام میں چھو نتران فکرے میں چھو گبرا ہٹ میں چھو خوف میں گو اسن تکلیف واتن میں گو اسن شر واتن میں گو اسن زائی کرن پنن معبود نعوذ باللہ وہیں بوجھو گروا جن کے چھس واپس ہونا میں سر تاجا قلا واللہ لا یخذیق اللہ ابدا اے میں سر تاجا قسم چھم رب العالمین سن زاہ کرین زائی پروردگار زاہ کرین زائی رب العالمین یہ چھس گروا جن دیوان تسلی مگر کیا جیون نسا کرین زائی کان تکلیف دین اللہ کان شردین اللہ کان پریشنی ترائین اللہ یوروتس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی قسم ہوت کیا جی حضرت خدیجہ کیا چھے واپس ونن تیم سپت گزراون پیغمبر سن تیم سپت یمن ہن تعلق سانس مورل سسٹم سچ سانس اخلاقیات سچ حضرت خدیجہ سس ونن بوز رب العالمین کیا جی کرین زائی انکا لتسل رحیم ایت سجک لوکن ونن مالست ماجی پیٹ کریو احسن چکت کری رب زائی یور وچو سپت کے گزراون گروا جن ایم وینی نے بے کہا کہا تو وہ جو ایم کم کت جیور حضرت خدیجہ ونہ اے میانی سرتا جا اے نبی صلی اللہ علیہ وسلم ایم ساتھ میں وینی حسی ہے وینی اس وحی وسانی اے میانی سرتا جا چک لا یخذیق اللہ ابدا زہکرین زائی پروردگار تکی آجی انکا لتسل رحیم سوچک لوکن ونن پنیز بوئی اسم کریو ظلم سوچک لوکن ونن پنی بین سید کریو سرود سلوک سوچک لوکن ونن پنن والی دینن سید کریو رود سلوک سوچک ایمن لوکن ایمنان وقت تقصیب المادوم سوچک تیمن لوکن اید پریشنی ہون پنن شانن پت ایمن کان ڈوخا سی دنیا حسمز یا رسول اللہ امیق تعلقات سے چھو اخلاق یا رسول حضرت خدیجہ کم چیز سے گنزراوان دبنچس اللہ تعالیٰ کرین زائی او موجوب سچک اخلاقی درس دیون قومس یا رسول اللہ سس اخلاقی درس این موجوب کرین اللہ سے زائی کے و تقصیب المعدوم سچک کماؤنی نیر انتی من لوکن ہند خطر ایم پریشان چی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم و تحمل القلہ بیم لوک پریشانی چی یمن لوکن کن قسمچ پریشانی چھ یمن مصیبت چھ آمد یمن گمن ہند پہاڑ چھ تہند گم چھک پنن شانے مبارکن پہ تہند مسئلہ حل کرنی نیرن یا رسول اللہ پنن پھکن پہ چھکی ہند بور تلن یا رسول اللہ یعنی کہ یہ چھنا اکوئی بور کنسی آسی سو اک کتھو مزیاد ایٹ بور اس بڑما جی پتلن اس بور یہ چھنا ایتھس تیتو یوت مراد کیا اچھ شرح اسمز یہ چھو گمن ہند بور لوکن ہند پریشن ہند بور پنن شانن پٹھوان محمد الرسول اللہ مصیبت زدن غریبن مسکینن منڈن یتیمن ہند بور گمن تکلیفن ہند پنن شانن پہ ٹھوان رسول اکرم صلی اللہ علیہ وسلم مگر تم سات حدمت ام ساتن ونی وحی اسس وسنے ام چھتی مئی سپت گنزراوان امان یون تعلق اخلاق یا تا سچ یہ چھ حضرت خدیجہ تمئی چیز گنزراوان و تقصیب المادون و تقریز ضعیفہ
بیاکھ صفت چھ یا رسول اللہ یس چانس گرس مز یی سہ گر ثن یا پنن ثن ثہ تم سند اکرام کران ثہ تمس عزت دون ثہ تمس احترام کران تمس اچھس مہمان نوازی چھس کران یا رسول اللہ یس پیغمبر سندس گرس مز اس نا یوان تمس اس سکون یوان تمس اس قرار یوان تمس اس اطمینان یوان غیر مسلمو پیغمبرس پوچھ خبر مے ما تہ آسوا یاد زر ترے ریت بروٹ ون مے یت سم ٹچ کران یہ موضوع اوی کر رپیٹ یہ کت غیر مسلمو محمد عربی سند گر صلی اللہ علیہ وسلم صحیح مسلم حدیث چھو ام پتن پر فرمو پیغمبرن امس غلامس دبنس ان چھاو جو وچھ دود تتو سی تت مو سون ڈیو پیپسی جوس لیمن سکاش کیا تھا مت یم چیز مز ژھاو جی وچ دود ام پتن اونک بروہ کن امس غیر مسلمس ام تج تہ چی یہ دود ور سارے مگر مہمان نوازی کرنک انداز وچھو رسول اکرمس اخلاق وچھو امس پچس یہ غیر مسلم امس پچس ونو نی پیغمبرن بی چکھ اتت کور انداز پیغمبرن یم سنس بچے دپن امس چھ واریا بچے غلامس دپن ان بیاکھ ژھاو چیت بیاکھ ور آو ژھاو ژھاو چیت غلام خادم برونہ کن وات امس وتھوک برونہ کن ام چی یہ ساری ور پیغمبر چھ وچھان ام چی یہ ساری فرمو گو خادمس دپنس ان بیاکھ ژھاو چیت تیم ژھاو تریم ور وات برونہ کن ام تج ام چی یہ تہ ہتا ستن ژھاو جن پی وچھن دود خادمس ستن ژھاو جن ہن ست واری چی ام غیر مسلم پچ اخلاق وچھو رسول اکرم صلی اللہ علیہ وسلم ام پت دپن تی وچھو بی وچھو اخلاق کیا اس پیغمبر سن چکر میں تیم غیر مسلمن دپن بروز راتس یت یس چادر پیغمبر پانس اس بچھون یہ چادر بچھون امس پچس یہ مسلمان یہ غیر مسلم یہ غیر مسلم یہ چادر ترون امس پچس اہن حظ امس پی نندر خوب ستن ساوجن ہند دود چھن چومت نبی رحمت صلی اللہ علیہ وسلم ووت نماز پرنی ام پتہ آو مسجد مز تور تہ پرن نماز مگر ضمیر چھ دیوان گواہی اشنا فالحمها فجورها وتقواها سم مسلمان اسن یا غیر مسلم اسن امی چھ یکدم اخ آواز یوان صحیح کیا چھ تو غلط کیا چھ اگر یہ حقس پت دبائی امس آئی حیوانیت غالب امس ون ضمیرن امی چھ دنوائی وات بوٹ کن دون ہے یہ مشز بہ دوس کرن مخالفت اس نبی است اندس دینس وچ ان کس مہمان نوازی کر می راتس بے سو نہ سیت پھٹ آرام سا بے بے خوف امس نہ کا خوف ایم میں بے شوز مسلمانن مس بے شوز نبی سندس گارس مس کین چوک سیپ محفوظ صبح کرن آلو دپن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں وینتو اک چیز تہ ویتے میں تہ کس دین اچھو یہ ونان مس کیازی مس تس سکس مہمان نوازی کرت میں راتس چی للنو تھس بہ راتس بہ آسان چون مخالفت کر مے ونتو وہ یہ دین بہ پڑھا یہ دین بہ پڑھا یہ کلمہ اس چھ کلمہ ہیت چھک درامت دعوت دین قومس کال چھ یوان غیر مسلم پیغمبر سندس گرس مز غیر مسلم بنت مگر یل صبح چھ نہران بریک فاسٹ کرت یہ کیا اس مسلمان ام پر اتی کلمہ یہ دراو دبو من چھس بہ مسلمان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخلاق کور متاثر حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ انہا چھ گنزراون یم سپن و تقریز ضعیفا و تعین علی نوائب الحق چہ شکتی من لوکن مدد کرانی من سج حق تلفی آسی گمت یا رسول اللہ امیک تعلقات سج چھو اخلاقیات سے یہ اخلاقی درس دت امی آئی یلی ربن آیت سوز پیغمبرس دپنس اگر چے یم مخالفت چی کران یم چی چے لکھ کڑان یم چی چے بد الفاظ بر الفاظ ونان یم چی چے بر القاب ونان مگر بشے ونا یور یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما انت بنعمت ربک بمجنون چو چھکن یہ سے بڑی بچے دیمان گارنٹی و این لکا لأجرا غیر ممنون چے دیمائی با اجر عظیم یہ ہندس بر بل ونس تشي اجر يا رسول الله صلى الله عليه وسلم وانك لعلى خلق عظيم كر مقابل اخلاق اعلى وسيت ربن كهون اتس اخلاق كريمه كن اخلاق حسنه كن
کیا ونن وانک لعلی خلق عظیم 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 دپت گو یلس کنسز پکی اس بیان کرن رکوس اندر چھس ونن سبحان ربی العظیم تمیک مطلب گئی سپکی رب سن تم پت چھ دی اینڈ تس پکی چھن کنس یس اللہ تعالی چھ عظیم مگر یلی اخلاقن ہند ربن کور بیان دپن وانک لعلی خلق عظیم تیم اخلاق چھ مے دتمت ان پت چھ دی اینڈ تچھن تم پت کرن اخلاق بہترین اخلاق یم مے ژے چھی دتمت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ویس تربیت اخلاقی تربیت کرک پنن صحابن تہ شاگردن تو چھ پتہ تمیک تاثیر کیا پیو اس چھ ونکس نیشنل لیول پٹ کت کران چھ نہ پنس علاقس مز پنس یہزیت وادی مز دا گئی انٹرنیشنل لیول بین الاقوامی سطحس پہ یم تم ممالک چھ غیر مسلم یم نہ مسلمان چھ ونکس کیا تہند بادشاہ تہند زٹھ ہیکیا کن سات میانو اخلاقو ست یوت اخلاقی درس ست یوت متاثر گزت کہ تم سنزو چشمو مز وس اوش بشس پانس ونن تی ونجو پانس مگر وچھو نبی سید اصحاب وچھو یمو کس انقلابن وچھ یمو کس ریولیوشنن امی اخلاقی درس سید بیان کرن سانی موج حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ قالت لما نزلنا ارض الحبشۃ مکہ المکرمہ اسمز یل مسلمان گنے چنے کم تعداد سندر مکہ مشرکو کر پریشان زبردست ستائک یہند زندہ روزن کورک واریہ تنگ ام کرک پریشانی حال سانی موج کرن بیان حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ یل سیرت ابن ہشام کھولو مسند احمد ابن حنبل کھولو حسن درج حدیث بیان کرن امام احمد ام پت کرن بیان ام سلمہ لما نزلنا ارض الحبشۃ اشا واڈر پیغمبر سن طرف نیرو سا گچھو سا حبش بیس ملکس مز اے تتی اوسا نبی سن صحابی سو تمس نش گچھو نہ سو اس عیسائی بادشاہ غیر مسلم ام پت ونن سانی موج حضرت ام سلمہ جاورنا بها خیرا جار النجاشیا یل استور وت یہ بادشاہ نجاشی اس عیسائی یل استور وت اج باشو بہترین ہمسائی بہترین لری بسن وول بہترین خیر خاو اندر بہترین خیر خاو اندر ہمدرد اندر یہ بادشاہ یہ کیا اس یہ اس غیر مسلم یہ اس مسلمان انسان یہ اس عیسائی گو کن سات آسن یت حالات کن سات آسن یت حالات پنن ہند شر نش بچن خاطر امس باسان غرس نش امن یہ باسان کن سات پنن ہند نت مکہ کیا پن تم سن کن ریلیشن کبھی خاندانی رشتہ بو کنس اس خونی رشتہ تی گو پنن نش باسو ام سات صحابن تو پیغمبرس شر دپک ہو چھ نرم دل اد چھ غر ات چھ تت سیفٹی باسان یم وش تو چل ام سلمہ کرن بیان رضی اللہ عنہ آمنا علی دیننا و عبدنا اللہ دپن اس باسو امن پنس دینس بچاونس اندر باسو اس تت اس باسے پن پان سیف بے کر اس عبادت بڑ بہترین اندازس مز اس نہ ون کنس زاہ کے نہ ستو کنس عبادت کرنس اندر نہ عقید توحید اپناونس مز کورنا اس کان پریشانی ات شہر حبشس مز ملک حبشس مز ام بادشاہن ام پت ونان فلما ولغ ذالک قریش قریشن لج خبر یمو دب دبک ہے یمو چھ دپن حبش چھ ژلمت یمو بلائے پنن زٹ عقل مند تو دانا یم پھسی اس یم بلیغ اس یمن کتھ اس تگان کرن یمن لیکچر اس تگان کرن یمن تقریر اس یمن بیان زور اس یم بلائک دبک چھ یمو کیہ نفر بوز لائک چھ واللہ کات چھ یمو کیہ نفر کات خاطر ہے یم ہسا چھ یم یم کستام نفر اس مسلمان یتی پنس پانس ونان یم چھ حبج گمت نیرو گچھو یم چنوک تیم نفر چنید
یمن زن بیان زور آس کلکات تگی کرن کلام تگی کرن موٹیویشن پاور آسک تمن دیو تحف پونس دیوک دینار دیوک درہم دیوک تحف تحائب دیوک یتت تمس بادشاہ ہستی دن تمن وزیرن تی دن یتم تاتی یتھس کاشر پر چوانان نن وری کڑن یمن مسلمانن تت یمن و کھکری کڑی تت عمر اب عمر ابن العاص عبد الله ابن ربی یم چونی یم یم گئی تور یم نی تف تچ پتا یم کس پن پن حکمت اخر یم وے حبش وے یم گئی سنکھے پادرن پادرن دو بخنم چھو پونس اکس پادرس حتا کہ ساری پادر پھریمو پانس کن ام پ دو بخ اس اس کیل غلام یم لونی چچ مست تیم لڑک وڑک کیا تھامت دربدر گمیت نعوذ باللہ یم ہس کرس پنس پریشان یم چھ مالس تن چس لڑے تو ون بھائی بار نن لڑے چھ ون یم ہس کرس یم ہس ترو پنن آبائی مذہب یم چھ کستم نو مذہب کرمت ایجاد یم چھ دبا ون کیا چھس کرن ہت از یم چھ تحفہ تائب اس کرو شکایت یمن بادشاہ اس نش تو چھو سوتن تو رڈ جو سن کات پادرن دبک تو رڈ جو تو رڈ جو سن کات یم کڈ نہ جو اتی یتھ پٹ نت نہیں دبک یہ سن کا یمن ما چھ پتا یم کہن شاگرد چھ یمن ما چھ پتا یمن کس درس چھ دتمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نادان یمس نہ پی آس یمس نہ مطالعہ آس یمس نہ ریسرچ آس سہ چھ خبر کیا ونان چھ ام پتہ یل یم تور وات یم کر شکایت بادشاہس نش پادر چھ ست یم زن نفر تہ چھ ست گوڈ دتک بادشاہس ہدیہ ہدیہ کور قبول بادشاہن تحفہ کور قبول بادشاہن ام پتہ ونہ کیا مسئلہ چھ یمو پادریو رٹ کتھ ہت از یم بچار چھ تتہ سوری علاقہ سوری ملک سوری سٹیٹ کورمت پریشان کچھو تم نفرو آبائی دین نش چھ ڈالان یم یس جدن تہ اجدادن ہند یمن دین بچارن اصل دین یم چھ تمی نش یمن ڈالا یمو کر چھل تتہ اکس گھرس کرک زہ گھر محلس کرک چھل گامس کرک چھل یم سنیو کس دفع کرت ہت بدیوک چوپ بادشاہ اس دانا بادشاہ یس آس سم آس بادشاہ اس دانا دوپن کھتو قسم ہا چھ مخلوق کس خالق سند الفاظ چھ صحیح حدیثس مز یمے یعنی کہ یم تہ ساری یم مخلوق چھ پید کرمس تم کس خالق سند چھم قسم بنا چھس نہ تیوت بیکل تہندس وننس پیٹھ وقت بد تم گانڈ لاکم یتھ اس ونان چھ کم چھ تم کڑک بن نیبر با چھس تہ ونان تم آئی میس ملکس مز یہ زانت یم توقع یہ ملے سیفٹی نہ باسان ات مز کیا تھم دال مے کالا یوتام نت تمس تمن مسلمان ہم پنس پانس ونان یوتام نت تہذ کھ توز توتام کڑک نب پنہ شہر مز پادر گئی چھپ پادر دپ پادر یھان تو بیم مکہ یم نفر تور گمت یم یھان یم گھ نا صحابی ہند بادشاہ بروٹ کن ون تو کیا جس نہ یھان یم ہے یمن اس عداوت رب سند قسم یمن اس پتا پیغمبر سندین صحابن تم اخلاق یک دم کران یہ متاثر بادشاہ یمن سو حق پرستی تو حق گوئی یمن اندر یک دم گس بادشاہ متاثر یم یھان برو کن ان بادشاہ دپ نہ دپن نہ بہ کر ان کھل فیصلہ کنس ہندس وننس پہ یم انو برو کن یل یمن آد آو مسلمان گئی تھر تھر گئی یمن ظاہر ام سلمہ کران بیان رضی اللہ تعالیٰ عنہ دپن اس گئی پریشان دپک وی کس کر کت دپن جعفر بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی سن بھائی تن دپک ہو بہ کر کت تو یہ دیزو مے کت کرنا تو یہ کرزو چھپ دپا سات سانہ طرف چھک سی ژی کرز کت ام سلمہ کران بیان یل بادشاہن بلو یہ وفد مسلمان ہند حضرت جعفر آو برو کن ونک ونک اے مسلمانو تھی چھو کس تام دین ونان نو تھی چھو پن مذہب نش لوکن پھرن مکت المکرمس مز تہو فساد کورمت باپا تہو مل پتھر لڑائی تلان تہ کیا مسئلہ چھو کورمت یہ صحیح دپن مے کت کرنس اجازت دن سات تہ ون مے بوز حضرت جعفر ووت واپس ایوہ الملک کلامس اندر وزو ادب اخلاق کیا چھ ہچنومت محمد رسول اللہ
يوانيا يجي غير مسلم هتاز هاي بوز هاز مرحنا نا وشو الفاظ أيها الملك السلامتي هند بادشاہ اتحد بادشاہ ابد بادشاہ ریسپیکٹ دیتنس كنا قوما اهل الجاهلية اسیز جاهل اے بادشاہ سلامت اسیز جاهلیت کس دور سندر اس کیا کمزوری کوتا ہے نعبد الاسنام ونعقل المیتتا اسنا زوسن بوز نیوان اسیز اس کنن کرن سجد اسیز اس خود مرد کیوان اے بادشاہ اسیز اس مردار کیوان نعقل المیتتا اسیز اس مردار کیوان خود مرد ام پچھی واپس ونا ونعت الفواحش اسیز اس پھیش کامین اندر مبتلا ونعقت الارحام اس منزوس یہ صفت اس منزوس یہ بد اخلاقی نچوس مالس ماران نچوس ماج ماران از چھ سوئی بد اخلاقی تو نظری گسان بوجی کیا شونن بادشاہ اس کیا اس ای ونی نے گوڈنت عقید شرح ام کرن عقید شرح کیا وچو شرح کت کرن دبن اسیز استیم ای بادشاہ سلامت ونقتا الارحام اسیز اس بوئی بوئی اس دشمن بوئی بوئی اس دشمن وشان جو میڈیا اس پٹ بوئی گو بزرگ دبن سنون سرینگر اس مز ترائیت میں کیا ایمی اس سیت اسیز اس بوئی بوئی اس گوبن پت اس قتل اس پٹ واتن اسیز اس بینی خران اسیز اس بینی تی مارن اسیز اس کورین تی مارن اسیز اس نچین تی مارن اسیز اس نے رشتہ داری کا معاملہ ونسی الجوار اسیز اس نے ہمسائی گری سون ہمسائی اس اخی کس نش پریشان اسیز اس ہمسائی داری اندر اخی کس چھاتنے ون تلیت اخی کس نن بچن تکلیف اخی کس نس عزت اس تکلیف اخی کس نس زو اس مال اس تکلیف تیچھا ون کس تو اکثر لاب نہیں ون پاتو یہ تیتیا ہو تیتیا بے شاید تھرو آوڈ ورلڈ جنہی مئی حالات ربنا تقبل منا انك انت السميع العليم اخملڑ گو علاوہ پہمتی کیازی میچنے پیت کی نیسان اپیرتی یہ حزی وچھنستی ہے ٹائم حز گوئی